مشاهدي قناة مكتبة التعليمية، مرحبا بكم في الصفحة رقم 83. جولي إيجيكري، أقرأ وأكتب. جولي إيجيكري، إذن غادي نقراو ونكتبو. لي سيلاب، اقرأ المقاطع. ان بان دان فان لان بان تان بان d'un, fin, lin, pain, tin. Un, sain, sain, jeun, jeun, main, main, nain, nain, rein, rein, sain, sain. Un. إذن هادوك يتقراو un. D'un, fin, main, rein, sein, teint. Bain, d'un, gain, main, nain, pain. Bain, jeun, rein, sein, main. Bain, d'un, pain, teint, d'un, sein, nain, كان جان. اذا ممكن توقفوا الفيديو وتعاودوهم بزاف ديال المرات تتوليو تقراوهم مزيان. اذا كلهم كيتقراو ان. فملي كنزيدوا واحد الحرف كنقراو مثلا دان غان ما بان ما نا تان. اذا كما قلت عاودوهم بزاف ديال الخطرات تتوليو تقراوهم مزيان. لا كيسيون 6، لي مو، اقرا الكلمات. لي مو. Un sapin, un sapin, un sapin. Le gain. Un sapin, le sapin هو الشجرة ديال الصنوبر. Le gain هو الربح. gagner, le gain. Le teint كنقراوش التي. le teint البشرة، الجلد. لو تان. شاتان أشقر داكن، لون أشقر داكن. شاتان. un père زوجي، يعني عدد زوجي. un nombre père et un nombre impair، عدد زوجي وعدد فردي. un père فردي. un père. une dinde كاين لو دندون هو الذكر ولا داند هي الأنثى. une dinde. لو داندون هو الديك الرومي والأنثى ديالو لا داند. ان بولان هو المهر، هو صغير الحصان. ان بولان. كاين شوفال جيمون، شوفال هو الحصان، جيمون هي أنثى الحصان، والمهر ان بولان. simple. مارتن شخص سميتو مارتن، شخص اسمه مارتن. un écrivain. un écrivain ملي كنجمعها كتجي un écrivain. le prochain. un écrivain هو الكاتب كيكتب. un écrivain. le prochain. la semaine prochaine، الأسبوع المقبل. le mois prochain، الشهر المقبل. le prochain المقبل. une fin. إذن غادي نعاودوهم. un sapin، le gain، le thym, châtain, un père,
une dinde, un poulain, simple, Martin, un écrivain, le prochain, une fin. نعاودوهم مرة أخرى وانتم وقفوا الفيديو وعاودوا قراوهم بزاف ديال المرات تتوليو تقراوهم مزيان. ان سابان، لو غان، لو تان، ردوا البال مع هاد لو تان، كنقراو شتي، لو تان، شاتان، ان بير، اون داند، ان بولان، قلنا لو بولان هو المهر، صغير الحصان، الأنثى سميتها جومون، والحصان سميتو شوفال. سامبل، Martin, un écrivain, le prochain, le prochain هو المقبل, le mois prochain, une fin, la fin, هي النهاية, la fin. La question 7, lis le texte puis réponds aux consignes. lis اقرأ النص puis réponds ثم أجيب يعني التعليمات يعني الأسئلة. lis le texte puis réponds aux consignes. lis اقرأ النص puis réponds ثم أجيب يعني الأسئلة. غادي نقراو التكست. ce matin Martin prend ديما كنقراوهاش prend un coffin où il y a نعاودو معايا هادي où il y a des grains إذا نلاحظوا هنا قرينا غران ما قريناش غرين لأن ما قدامهاش où il y a des grains. les grains هما الحبوب. إذا هو أخدا الحبوب لي غران دو بلي باغ اكزومبل الحبوب والقمح بغا يديهم غنشوفوا من بغا يديهم. سو ماتان مارتان برون خدا سو ماتان هذا الصباح مارتان هذا الشخص سميتو مارتان برون اخذ ان كوفان يعني هذاك المهد ولا هذاك السرير ديال الصبيان اللي كيكونوا فيهم الوليدات الصغار. او إليا دي غران فهو هذاك المهد فيه الحبوب ديال القمح فيه الحبوب. ou il y a des grains. Il va les donner aux dindons et aux pintades. Il va les donner aux dindons et aux pintades. شنو بغا يدير بهذاك الحبوب؟ بغا يعطيه il va les donner aux dindons لي داندون مع لي بانتاد. إذا شفنا الصفحة رقم 82 لو داندون وشفنا بانتاد. إذا الحبوب بغا يديهم لي داندون مع لي بانتاد. ensuite il se repose ردوا معايا البال في هادي repose كنقراوها الز ما كنقراوهاش repose نو. il se repose au pied كنقراوش الدي au pied du sapin. ensuite ثم il se repose يعني بقى كيرتاح ارتاح واحد شويه. il se repose au pied du sapin يعني تحت الشجره ديال sapin ديال الصنوبر. il se repose au pied du sapin. le pied هو الرجل ولكن واش غادي نقولوا يرتاح في رجل الشجرة؟ لا يرتاح في جذع الشجرة أو لا تحت الشجرة. il se repose au pied du sapin avant كنقراو شتي avant d'aller prendre un bain إذا نرتاح واحد شوية في جذع الشجرة ديال الصنوبر قبل ما يمشي ياخد ان بان قبل ما يمشي ياخد حمام يعني قبل ما يمشي ياخد دوش. avant d'aller prendre un bain. إذا مارتان خدا الحبوب داهم
les dindons مع les pintades. Ensuite ثم il se repose ارتاح واحد شوية في جذع الشجرة ديال الصنوبر قبل ما يمشي ياخد حمام يعني يدوش. غادي نعاودو التكست ولكن غادي نزربو شوية. Ce matin Martin prend un coffin où il y a des grains. Il va les donner aux dindons et aux pintades. Il va les donner aux dindons et aux pintades. Ensuite, il se repose au pied du sapin avant d'aller prendre un bain. D'abord, on va voir les questions. La première question, écris le mot du texte qui correspond au dessin. اكتب الكلمة ديال النص اللي كتمثل هاد الصورة هادي هاد الرسم. écris le mot du texte qui correspond au dessin. إذا قلنا هاد الشجرة شجرة الصنوبر. du sapin. إذا غادي نكتبو sapin. sapin. شجرة الصنوبر. sapin. La question B. Repère dans le texte le nom d'une personne, puis recopie-le. Repère حدد dans le texte في النص le nom الاسم d'une personne ديال واحد الشخص puis recopie-le ثم أعد نقله. نعاود نقله هنا. إذا قلنا الشخص المذكور في النص هو مارتن. مارتن. ونعاود نكتبو مارتن. مارتن. موتي. موتي الكلمات المفتاح. Il donne des grains aux dindons. Il donne des grains aux dindons. يعطي الحبوب للديكة. Il donne des grains aux dindons. Un coffin. Un coffin où il y a des grains. Un coffin قلنا هذاك المهد اللي فيه الحبوب. où il y a. où il y a des grains. Ensuite. Ensuite ثم il se repose. Ensuite il se repose ثم مشى باش يرتاح. Ensuite il se repose. Il donne des grains aux dindons. Un coffin où il y a des grains. Ensuite il se repose. La 8e question, écrit اكتب. 1 1 1 1 1 1 كنلاحظوا كنطلعوا يلا واحد سطير واحد. 1 1 1 1 1 1 1 IM IM 1 IM 1 1 1 1 1 EIN EIN 1 EIN 1 EIN 1 EIN EIN 1 1 AIN AIN كنلاحظوا كنطلعوا غير واحد السطير 1 كلهم هاد الحروف يلا كنطلعوا واحد السطير 1 A I N 1 A I N 1 A I N 1 Dans le coffin il y a des grains. نعاود نكتبو dans le coffin
كو ثا إف كنطلعو 3 وكننزلو 2 دون لو كوفان فيرغول فاصلة il y a des grains Grain. Il y a des grains. Dans le couffin, il y a des grains. Il chante. Il chante. Il chante. Tout. Il chante. Tout. Les les matins, il chante. يغني tous les matins. كل صباح. يغني في كل صباح. Le même. Le même. Refrain. Le même refrain. إذا كيعاود في كل صباح كيعاود يغني نفس الكلمات، يعني كيعاود شي أغنية وكيبقى يعاودها. Il chante tous les matins le même refrain. Dans le couffin il y a des grains. قلنا في المهد كاينة أو كاين les grains الحبوب. Dans le couffin il y a des grains. Il chante tous les matins le même refrain. وبهذا ننهي أسئلة الصفحة رقم 83. نلتقي في الصفحة رقم 84. Au revoir.